هاڻي هڪڙو جيڪو تحفو آهي اهو اسان جو ڏاڍو معزز، ڏاڍو پيارو، ڏاڍو دلبر آهي ۽ کڻي چئون ته اسان توهان ان کي ڏاڍي سهڻي انداز سان پڙهيو آهي، اخبارن ۾ پڙهيو آهي، ان جي شاعري ٻڌي آهي، ان جي انداز کي ڏٺو آهي، هن جي پنهنجائپ دل ۾ جايون ڏيندڙ آهي. ڪيترن سالن کان سنڌ کان پري آ، پر سچ پڇو ته ان جي سيني ۾ سنڌ ئي ڌڙڪي ٿي. هر ماڻهو، هر فرد، هڪ هڪ دوست ان جي دل تي لکيل آ. اهي لمحا، اهي يادون ڪير انهن کان پڇي جيڪي پنهنجي وطن کان پري آهن. ان کان وڌيڪ ڪنهن کي احساس ٿيندو ته ان جي شهر ۾ ڇا ٿيو، ان جي پاڙي ۾ ڇا ٿيو، ان جي دوستن يارن جو ڇا ٿيو ۽ مان مجبور هجان اچي نه سگهان ڪنهن وجهه جي سبب، ڪاروبار جي سبب، پنهنجي ڪنهن مجبوري جي سبب، پنهنجي نوڪري جي سبب يا ڪنهن ٻئي سبب ته ان ماڻهو کان پڇجي ته وطن ڇا ٿيندو آهي، وطن جي سڪ ڇا ٿيندي آهي، وطن جي مٽي ڇا هوندي آهي. اهو پيارو دوست اسان وٽ موجود آهي. آئون چاهيندس ته ان جي لاء زوردار تاڙيون دل سان ادا حسن مجتبيٰ اسان سان گڏ موجود آهي آمريڪا مان، ان لاء زوردار تاڙيون تحفو آهي حسن ڀاء جي لاء. اسان چاهينداسين ته حسن سائين کي ٻڌون پڻ. هتي ويٺل تمام سهڻن ۽ سهڻين سنڌين سنڌياڻين کي، ڀائرن ڀينرن کي منهنجا سلام پهچن. هڪ يادن جي اسير جلاوطن سنڌي شخص جا سلام. مسيسپيء جي پاڻين مان مون اوهان کي ساريو. اڄ پڻ مسيسپي جي پاڻين مان مون اوهان کي ساريو، اڄ پڻ منهنجي اکڙين آب آهي هاريو، حيف منهنجي حال تي مون وطن وساريو. استاد منظور علي خان جون ڪلام جون اهي سٽون، وطن عمر ديس پنهنجو وسارڻ ڏکيو آ. وطن بدن هي وطن ريء منهنجو بدن هي بکيو آ. آئي مين توهان ڏسو جيڪو آهي سو هن بدن کي ان بدن بکيو آ. آئي مين اهڙي تمثيل جيڪي آ شاعرين ۾ گهٽ ملندي آ جيڪو آهي سو ڪڏهن ڪڏهن بدن اسان جو وطن ٿي ويندو آهي ۽ ڪڏهن ڪڏهن وطن اسان جو بدن ٿي ويندو آهي ۽ اسان جيڪو آهي سو ان هڪ ٻئي کان سواء رهي نه سگهندا آهيون پر ايني وي مان پنهنجي شاعريء تي اچان ٿو جيڪو منهنجو ڪم آهي شاعري ڪرڻ پر توهان سان معذرت سان يا توهان سان جيڪو آهي سو جڏهن مان دبئي ۾ آيو آهيان ته مون کي هڪڙو شخص جيڪو آهي اهو ڏاڍو ياد ٿو اچي ۽ مان ان کي سارڻ کان سواء ۽ ان کي ياد ڪرڻ کان سواء رهي نٿو سگهان بنا ڪنهن مصلحتن جي. اهي اهو انهن ماڻهن مان هو جنهن دبئي ۾ ۽ متحده عرب گڏيل امارتن ۾ ۽ ٻين ملڪن ۾ سنڌيت جي جوت جڳائي هئي ۽ اهو ماڻهو هيو منهنجي ننڍپڻ جو دوست سنڌ ۽ سنڌين جو عاشق سرفراز ميمڻ عرف سليم سنائي. مان ان کي اڄ ياد ٿو ڪيان هن شام. ڳوٺ جي ڳلين ۾ ڪنهن ياد به. فون ڪنهن ڪيو هوندوئي، خط ڪنهن لکيو هوندوئي، ڳوٺ جي ڳلين ۾ ڪنهن ياد به ڪيو هوندوئي، خط ڪنهن لکيو هوندوئي، ياد ڳوٺ خط ڪنهن لکيو هوندوئي، فون ڪنهن ڪيو هوندوئي، ڳوٺ جي ڳلين ۾ ڪنهن ياد به ڪيو هوندوئي. ۽ وڏن وڻن ۽ وڏن وڻن هيٺان هو جو هڪڙو اوتارو، تون اتي ويو هوندين. ۽ وڻن ۽ وڏن وڻن هيٺان هو جو هڪڙو اوتارو، تون اتي ويو هوندين. وزم کي ڇڪيا هوندئي، راڳ کي ٻڌا هوندئي، ڳوٺ جي ڳلين ۾ ڪنهن ياد به ڪيو هوندوئي. ۽ جي هو هيون قبرون، تون اتي ويو هوندين، هٿ کي کڄيا هوندئي. ڪل ڪي پڙهيا هوندئي، لڙڪ ڪي لڙيا هوندئي. عطا وسطڙو هتي ويٺو آهي، ان کي مون کان وڌيڪ منهنجي نظم منهنجو نظم ياد آهي. پر مان اهو نظم هن ڪتاب ۾ ڳوليان ٿو ۽ تاڪه ها. خط ڪنهن لکيو هوندوئي، فون ڪنهن ڪيو هوندوئي، ڳوٺ جي ڳلين ۾ ڪنهن ياد به ڪيو هوندوئي. خط ڪنهن لکيو هوندوئي، فون ڪنهن ڪيو هوندوئي، ڳوٺ جي ڳلين ۾ ڪنهن ياد به ڪيو هوندوئي. هو نمن جي ڇانون ۾ هو جو هڪڙو اوتارو، تون اتي ويو هوندين، وزم به هنيا هوندائي، راڳ به ٻڌا هوندائي ۽ وڏن وڻن هيٺان هو جيڪي هيون قبرون، تون اتي ويو هوندين، هٿ به کنيا هوندائي، قل به پڙهيا هوندائي، لڙڪ ڪي لڙيا هوندائي. اوٺوان وڳر آهن، پير جا پتاشا آهن. اوٺوان وڳر آهن، پير جا پتاشا آهن، کير جا وٽا آهن. لاڙ ۾ مسافر تون، يار شال سڀ وچنئي. جيڪي لاڙ جا دوست ويٺا آهن، انهن کي خبر آهي ته لاڙ جا ماڻهو هڪڙي دعا ڏيندا آهن، شل يار بچنئي. لاڙ ۾ مسافر تون، يار شال سڀ بچنئي. سال ڪئي ٿيا آهن، تون سمن جي ميلي تي هٿ هٿ ۾ ڏيئي، رات ڀر رليو هئين جو، شال تون اچين جيڪر، جهوڪ ۾ ملين جيڪر. سال ڪئي ٿيا آهن، تون سمن جي ميلي تي هٿ هٿ ۾ ڏيئي، رات ڀر رليو هئين جو، شال تون اچين جيڪر، جهوڪ ۾ ملين جيڪر، ديس ديس تون ڀٽڪين، کنڊ کنڊ اورانگين. تون جڏهن هليو هوندين، هٿ ڪي لڙيا هوندئي. تون جڏهن هليو هوندين، هٿ ڪي لڙيا هوندئي. هو ٻنين جي دنگن تي ڏور تائين هليا هوندئي. قرب جا ڪٺل ماڻهو سنڌ ۾ مليا هوندئي. تو توهان جي آخري توهان جي ۽ منهنجي پسند جي نظم. جو ڪريا ڪريا ماتم هي اور بستي بستي آنسو هين. جو ڪريا ڪريا ماتم هي اور بستي بستي آنسو هي صحرا صحرا آنکين هين ڪه مقتل مقتل نعرا هي سنگ ستارون ڪا ليڪر وو چاند چمڪتا نڪلي گا. جو قتل هئي سو خوشبو هي تم ڪتنا رستا روڪو گي. جو قتل هئي سو خوشبو هي تم ڪتنا رستا روڪو گي وو عورت ٿي يا جادو ٿي جو سر پر چڙھ ڪر بولي گي هر زندان ڪي هر مقفل ڪو وو چابي بن ڪر کولي گي اور شور هوائون ڪا بن ڪر وو آنگن آنگن هولي گي تم زنده هو ڪر مرده هو وو مرده هو ڪر زنده. تم خاڪي وردي والي هو يا ڪالي داڙهي والي هو تم خاڪي وردي والي هو يا ڪالي داڙهي والي هو تم ڊاڪو چور لٽيري هو يا انڌيارون ڪي پالي هو تم نيلي پيلي اودي هو يا گوري هو يا ڪالي هو وو شام شفق ڪي آنکون مين وو سوني ساک سويرون ڪي وو دکي ديس ڪي ڪوئل ٿي يا ٿر مين برکا ساون ڪي. وو دکي ديس ڪي ڪوئل ٿي يا ٿر ۾ برکا ساون ڪي وو پياري هنسي بچون ڪي اور موسم لڍيان پاون ڪي تم ڪالي راتين چورون ڪي وو پنک پکيرو مورون ڪي وو دريا پنک پکيرو مورون ڪي وو بهن ڪسانون ڪي پياري وو بيٽي مل مزدورون ڪي. وو بهن ڪسانون ڪي پياري وو بيٽي مل مزدورون ڪي وو قيدي ٿي زردارون ڪي عيارون ڪي سردارون ڪي جرنيلون ڪي غدارون ڪي ايڪ نهتي لڙڪي ٿي اور پيشي ٿي دربارون ڪي وو بيٽي ٿي پنجابون ڪي خيبر ڪي بولانون ڪي وو سنڌ مديني ڪي بيٽي وو نئي ڪهاني ڪربل ڪي. وو بيٽي ٿي پنجابون ڪي خيبر ڪي بولانون ڪي وو سنڌ مديني ڪي بيٽي وو نئي ڪهاني ڪربل ڪي. وو خون ۾ لت پت پنڊي ۾ بندوقين ٿي بم گولي ٿي وو تنها پياسي هرني ٿي اور هر سو قاتل ٽولي ٿي رت چنارون سي ڪهنا وو آني هي وو آني هي وو سندر خواب حقيقت بن ڇا جاني هي ڇا جاني هي وو ڀيانڪ سپنا عامر ڪا وو دکي وو دريا ديس سمندر ٿي جو تيري ميري اندر ٿي. وو دريا ديس سمندر ٿي جو تيري ميري اندر ٿي وو سونڌي مٽي سنڌڙي ڪي وو لڙڪي لال قلندر ٿي وو لڙڪي لال قلندر.